هاي ستارز. طبعا اليوم رجعت لكم بفيديو جديد. طبعا فيديو اليوم عبارة عن اني راح العب معكم PK XD، راح استكشف معكم تحديث اليونان. طبعا مرة sorry اني طولت معاكم وسحبت يعني 5 ايام، حتى التحديث صار له يعني يومين نازل، لكن انا يعني نزلته بعد يومين، لكن يعني برضو مرة sorry. so قبل لا نبدأ الفيديو لا تنسون تحطون like و share و subscribe، وبس خليكم مع الفيديو. so guys، طبعا الفيديو ما راح يطول لأنه الأشياء اللي نزلت مرة قليل. so yep، أول شي نزل هذه البدلة، صراحة أحس مرة cute، بالذات الشعر يعني مرة جنن، مرة حبيت الشعر صراحة، بالذات مع ال face والنظارة والسماعات مرة لايق، والحلق مرة يجنن صراحة. guys، اللبسة كلها تجنن على بعضها، لكن أكثر شي عجبني مرة مرة الشعر وال face. وهنا نزلت العصا ب40 جوهرة الحالة، لكن ماني شاريتها لأنها غالية وأحس يعني ما تستاهل. هنا الحيوان مع 240 جوهرة، وهنا عندنا الأجنحة مع 10,000 coin 15 جوهرة، وهنا عندنا الحيوان ب120 جوهرة. ونشوف تحت يمكن أشياء يعني نزلت عروض قديمة. خلينا نشوف، نزلت هذه الأثاث حق تحديث يوم ميلاد PK XD، وهنا هذا يعني نزل الأثاث الصين، وأتوقع كذا خلصنا. so guys، طبعا بس هذه الأشياء اللي نزلت. so قبل لا ننهي الفيديو لا تنسون تحطون like و share و subscribe، لا تنسون تكتبون لي أفكار بالكومنتات، وبس مع السلامة.